قال رحمه الله أن سمع العلامة الألباني سؤال رسالة النبيل: ولا يشرع غسل الشهيد قتيل المعركة ولو اتفق أنه كان جنبا؟ ولا يشرع في الشريعة غسل الشهيد كموشا شهيد قتيل المعركة شهيد يليواوا كوني وانجا وفيتا سيو شهيد يليكوفا كمراذي كبندو بيندو ولا شهيد يليكوفا فكوانغوكي ونجنغو شهيد المعركة يليكوفا شهيد كتكا وفيوانجا وفيتا كواوا هو هاوشوي أكيف هاوشوي ولو اتفق أنه كان جنبا حتى كما يتقوى مأثكيوا اتفاق يقوان به يبانا لكوان جنابا نكوين لكواوا كوني جهادي لكن لتوك جنباني كواكي هكوديريكي كواهي كووغ جنابا حتى كما نجنابا هاوشوي. وفي ذلك أحاديث نكت كهيلو زي مكوجة حديث نينجي. الأول حديث يقوانزا عن جابر كمي فكليوا كتوكا جابر ابن عبد الله بن عمرو بن حرام الأنصاري رضي الله تعالى عنه قال أمسيما قال النبي صلى الله عليه وسلم أمسيما انتومي صلى الله عليه وسلم ادفنوهم في دمائهم وذكيني قدام زاو في دمائهم قدام زاو ندام زاو ولزقو نازو يعني يوم أحد يعني ليسمها يسكو يفت في أحد ولم يغسلهم نوالها وقوى أوشا وكوؤوش وليكوف سيكو يا أحد كنا صهيب لا كنا مصعب كنا مصعب بن عمير كنا حمزة وليواوا سيكو يا أحد نوين جنيه. وفي رواية نكتما بكز من جنيه فقال alipo yasema hayo akasema ana shahidun ala haula mimi ndiye shahidi juu ya hawa mimi nitawatolea ushuhuda hawa siku ya kiyama lufuhum fi dimaihim lufuhum fi dimaihim wazungushieni mavazi yao kwa damu zao hizo hizo anazikwa na mavazi yake yale yale aliofia wazungushieni mavazi yao hayo waliofia na damu zao hizo hizo fa innahu laysa jarihun yujrah fillah kwani hakuna yeyote majeruhi atakayejeruhiwa jarih kwa maana majruh fa'il kwa maana maf'ul fa innahu laysa jarihun ay majruh yujrah fillah kwani hakika hakutokuwa na majeruhi yeyote atakayejeruhiwa kwa ajili ya Allah kajeruhiwa kwa ajili ya dini illa jaa wajurhuhu isipokuwa atakuja wajurhuhu ilhali jeraha lake yaumal qiyamati yadma siku ya kiyama linamwaga damu lile jeraha muda kwa jeraha amelipata kwa ajili ya dini launuhu launu dam launi yake itakuwa ni launi ya damu rangi yake itakuwa ni rangi ya damu warihuhu lakini harufu yake lile jeraha rihul miski harufu ya misk misk akhrajahu al-bukhari bi-riwayati al-ula wa abu daud wa an-nasa'i wa at-tirmidhi wa sahaha wa ibn majah wa al-bayhaqi wa riwayatu al-ukhra lah wa kadha ibn sa'd fi at-tabaqat wa ziyadatu lah wa isnaduhu sahihun ala shart muslim ولها أي الرواية الأخرى طريق أخرى في المسند من رواية ابن جابر مرفوعا بلفظ لا تغسلوهم لفظ جنجين لا تغسلوهم فإن كل جرح يفوح مسكا يوم القيامة وأن كل جرح موجة لتتوى حروف يمسك في قيامة ولم يصل عليهم ولهق وصلي ونمتن عليه الصلاة والسلام وإسناده صحيح ما إسناد ياكن صحيح إن كان ابن جابر هو عبد الرحمن كما امتت وجابر أتكون يولى عبد الرحمن وأما إذا كان هو محمد أما أكي وامتت وجابر ميولى محمد أخا عبد الرحمن
ndugu yake Abd al-Rahman fa innahu dha'if, huyo ni dha'if. Walam yatarajjaha 'indi ayyahuma al-murad huna, wala sijapatwa nguvu mimi, haija nibainikia mimi ni nani katika hao wawili ndiye anayekusudiwa. Kwa hiyo kama ni Abd al-Rahman ni sahihi, kama ni Muhammad bas ni dha'if. Na hii ni amana, amana ya ilmu, amana ya kiilmu. Allahu alam. Na hiyo nasema khurujun anil uhda, khurujun anil uhda, hata laumiwa al-imam al-Albani rahimahullah. Wa amma al-Shawkani faqal, amma al-imam al-Shawkani wa huwa Ali, Muhammad bin Ali, wa Muhammad bin Ali al-Yamani al-Shawkani thumma al-Sanaani, فقال في نيل الأوطار, أما سمكت نيل الأوطار, إنها رواية لا مطعن فيها, ني رواية إسيو كونا دوساري حين سهم يكوي طعن نكوي جدوساري, رواية صحيح. ثم خرجته في الإرواء, كشهي رواية كيفني تخريجي كتا إرواء الغليل جلد وتاتو كراس وميموج نستنني فراجعه إرجيهك تبت خبر ذاك. Na hii ndio raha ya ilmu ya hadith, ana kurejesha tu na narejea kwenye irwa kisha naendelea na mambo mengine. Kwa kama hujui hicho kitabu kiko wapi, chafunguliwaje, hizi ni habari nyingine. Walaha tariqun thalith, na riwaya hii ina njia ya tatu. Akhrajahu Ahmad, ametaja al-Imam Ahmad min riwayat Abdullah ibn Sa'laba ibn Su'ayr, kutoka katika riwaya Abd Allah ibn Sa'laba bin Su'ayr, walahu ru'ya, anayo ru'ya kamuona mtume, walam yathbut lahu sama', haijathibiti kwamba aliwahi kusikia kutoka kwake. Fa huwa mursalun sahabi, fa huwa hujja, itakuwa ni mursal ya sahaba na mursal sahaba hujja. Wa isnaduhu ilayhi sahihun, na ama isnadi mpaka kwake huyo Abd Allah ibn Sa'laba bin Su'ayr, isnadi mpaka kwake ni sahihi. Wa qad wasalahu al-Bayhaqi, na ameunganisha al-Imamu al-Bayhaqi min hadithihi an Jabir, kutoka katika hadithi yake kutoka kwa Jabir. Alasema rahimahullah athani, hadithi ya pili ambayo inatupa mwanga na mwangaza kwamba aliyeuawa shahid haoshwi. عن أبي برزة الأسلمي, مبكلاوة كتوقف أبو برزة الأسلمي رضي الله عنه, أن النبي صلى الله عليه وسلم كان في مغزل له, وما كيكم تومي صلى الله عليه وسلم كان في مغزل له, ألكوة كتك سفاري ميونغوني وسفاري ذات تجهاد, فأفاء الله عليه, kisha Allah tabarak wa ta'ala akamneemesha kwa kumpangawira. Afa Allah alayhi, kashinda katika vita hivyo. An'ama Allah alayhi bil ghana'im fi hadhihi al ghazwa. Faqala li ashabihi, akasema baada ya vita kuambia masahaba wake, hal tafqiduna min ahadin, je kuna yeyote ambaye mmemkosa, yani mkijiangalia kuna ambaye amepungua. قالوا نعم, وكوسما ليو فلانا وفلانا وفلانا, حتموني فلاني نفلاني نفلاني, وما نتكوى قد قولوا واوا. ثم قال كشا كسما, هل تفقدون من أحد, جيكنا ييوتي أما يهمموني همومباتي, قالوا لا, وكسما هبانا. قال كسما, لكني أفقد جليبيبا, لكن ميمي سموني هفا جليبيب, فاطلبوه, امتفتين جليبيب. فطلب في القتلى, اكتفوت وميونغون وليوواوا. فوجدوه وكمكوت جليبيب الى جنب سبعة قتلهم, الى جنب سبعة قتلهم, يكوبينبيني مواتو سابة اليوواوا ييمينيوي بكياكي, yuko chini hapo miongoni mwa yuko chini akiwa pamoja na watu saba aliowaua. Thumma kataluhu, aliowaua na wao wakamua,
فأتى النبي صلى الله عليه وسلم أكاد أمتوم صلى الله عليه وسلم فوقف عليه أكم سمامية جوياك جويا مليواك وما أنا جليبيب وقهاب أمتوم كسمامة بنبنياك أنا امتزم جليبيب رضي الله عنه. فقال قسيم عليه الصلاة والسلام قتل سدعة ثم قتلوه أموأوا وتصاب جليبيب نواوا كموا هذا مني وأنا منه هو أمتو كمان نامي نامي نمتو كمان ناي هو أمتو كمان نامي نامي نمتو كمان ناي معنى يكن نيني أنا سمع الإمام النووي رحمه الله معنى يمن نهاية هذا مني وأنا منه معناه المبالغة في اتحاد طريقتهما واتفاقهما في طاعة الله إلى يوم ناك المبالغة يعني انتم كزمومزا قوم بالي زيدي في اتحاد طريقتهما جويا قوام بانجيا زاو زيكو ساوا جيا ياكي ننجيا يا جليبيب زيكو ساوا واتفاقهما زيم أفكيانا في طاعة الله قد كنتي الله ليوم أنا يا همنين هذا مني وأنا منه هي دليل كما نرد بها كما الشيعة ونتمي أنفان وما ننهايا يا رسول عليه الصلاة والسلام كما بي علي كما هو مني وأنا منه أو علي مني وأنا منه كما هي دليل كما هو أنفاق وأن خليفة بعد ياك بس كما نهيب كذلك ألي يسمها يقوى جليبيب ألي يسمها يقوى جليبيب نالي يسمها يقوى سيم موجة كما صحابة عليه الصلاة والسلام أكرر يتنى هذا مني وأنا منه هو أمتك من نامي نامي نمتك من ناي قالها مرتين أو ثلاثة كيسيم من نهاية مرميلي أو مرتات إني شك ينبكيزي ثم قال بذراعيه هكذا ثم قال كيش أكفنيجي أكسيما تسيما قال إنما نفي الفعل ثم قال كيش أكفاني بذراعيه كمكون يكمويلي هكذا هذي فكذو حديث لفقوة وسمولية لونش إشارة يسمعوا كوني حديث مسلسل كل ما على وصف أتى مثل أما والله أنبأني الفتى كذاك قد حدثنيه قائما أو بعد أن حدثني تبسما باسم مسلسل بكيزي كما كنا لمحدثي لشيكا نيا لأتشيكا ألقوا فيك هابا أبو هريرة لشيكا نيا نشيكا ونشق أمبا مهفاد زيد لحديث كثم بكيزي واسبا ثم قال بذراعيه هكذا كان كمبا نمونا بنمتمع كيف نهاية عليه الصلاة والسلام إشارة كما إلى قضية أميهفادنا أميهذبت أكا كنجوا مكونوا يا كميويلي هكذا هذي فبسطهما أكا يكنجوا مكونوا يا كميويلي قال أنا سمع فوضعه أكا مويك جليبيب على ساعديه يو يا ساعد ذاك ميلي ساعد ولغة يا كراب نكوانزية كتوكا كوني مرفق مرفق كسوكو سوكو مرفق إلى الكتف فقا كوني بيجا هيني ساعد ولغة يا كراب ساعد هي هافا ريتوى ذراع ولغة يا كراب ذراعيه ذراع ميلي هيني ساعد عبد ساعد سهم هي كما لفتاجة ule mshairi anasemaje ambaye analalamika kijana akamfundisha yeye mpaka alipoweza mambo akamgeukia mwalimu wake akamshambulia anasemaje ule mshairi allamtuhu rimaya kila yomi falamma ishtadda sa'iduhu ramani
nimemfundisha kurusha mishale kila siku na kurusha mikuki. Alamtuhu rimaya kila yaumi, nimemfundisha kurusha silaha kila siku, namfundisha asubuhi jioni. Falamma ishtadda sa'iduhu, sa'id yake ilipopata nguvu sasa kwa wingi wa kurusha rusha, sa'id yake ilipopata nguvu. Falamma ishtadda sa'iduhu, sa'id yake ilipokuwa na nguvu, akanigeukia mwalimu wake akalipiga mshale, akalipiga mkuki. Falamma ishtadda sa'iduhu ramani, wa kama allamtuhu nazma alqawafi, mara ngapi nimemfunza kutunga tenzi zina. Falamma qala qafiyatan hajani, alipotoa singo yake moja akanipiga nayo mimi, anshambulia mwalimu wake. Tunga shairi basi ili amshambulie mwalimu. Sa'id sehemu hii anasema fawadahu ala sa'idayhi, akamweka juu ya sa'idi zake mbili ambazo nimekuonesheni hapo. Laisa lahu sarirun illa sa'idai an-nabiy sallallahu alayhi wasallam, hakuwa na kitanda cha kumbebea Julaibib zaidi ya kitanda cha kumbebea Julaibib, ilikuwa ni sa'idi mbili za bwana mtume sallallahu alayhi wasallam, mikono miwili ya mtume sallallahu alayhi wasallam. Qala, anasema fahufira lahu, akachimbiwa shimo lake kaburi. Wa wudi'a fi qabri, akawekwa Julaibib katika kaburi lake. Walam yadhkur ghasla, wala hakutaja suala la kuoshwa, hakuoshwa Julaibib wala hakuna aliyeoshwa. Qala rahimahullahu ta'ala athalithu, hadithi ya tatu ambayo ni dalil juu ya kwamba shahidu al-ma'raka, aliyeuawa katika vita vya jihad haoshwi. Alhadithu thalith an Anas, athalithu an Anas, hadithi ya tatu kutoka kwa Anas radiyallahu ta'ala anhu, anna shuhadaa Uhudi lam yughassalu, mashahidi waliouawa katika vita vya Uhudi hawakuoshwa. Wadufinu bidimaihim, wakazikwa kwa damu zao. Walam yusalli alaihim, wala hakuwasalia ghairu Hamza, ukitoa Hamza bin Abdil Muttalib. Akhrajahu Abu Dawud waziyadatu lahu walilhakim wayati lafdhuh watirmidhi wahasanahu wabnu Sa'ad walhakim watirmidhi wahasanahu وابن سعد والحاكم والبيهقي وأحمد وقال الحاكم صحيح على شرط مسلم ووافقه الذهبي وقال النووي في المجموع بعدما عزاه لأبي داود وحده إسناده حسن أو صحيح. قلت لمسيما هو عندي حسن فنقميني حسن على أنه على شرط مسلم فمجي يقوى يبقى إبقى شرط مسلم مع الشاهد مشاهدي والواوى بتبع أحدي هو كوشوى نوالي زيكوى ندم زاو ولي زيكوى قدم زاو ولها قوى صليا إسكوكوى حمزة حمزة ليه يليم صليا وإنجين والباكي هو كصليوى. والله أعلم هاقتكو ونا شيخ زندلوت جو يهيلي لكن هيلي هجلش جو يميزة لنفاس يليكونا حمزة أليقانا حمزة رضي الله تعالى عنه. سب رسول عليه الصلاة والسلام أليه زنيك سانك وواق حمزة عمياك حمزة بن عبد المطلب حتى يولي ليمو حمزة ليمو حمزة بعد كسلم كواك وحشي أليتو وحشي ليمو حمزة بعد كسلم كواك رسول هكوا كفين دامون بلياك. Rasul alayhi salatu wasalam hakuwa akipenda kumuona mbele yake hata kama alisilimu, na Uislamu unafuta yote yaliyopita kabla yake, sio hivyo? Kwa hiyo alihuzunika huzuni kubwa bwana mtume alayhi salatu wasalam juu ya kuuawa kwa Hamza ambaye alitoa mchango mkubwa, alitoa mchango mkubwa katika kuihamidini na kuikomuhami bwana mtume alayhi salatu wasalam, Hamza bin Abdul Muttalib رضي الله عنه. الرابع
حديث أني عن عبد الله بن الزبير في قصة أحد واستشهاد حنظلة ابن أبي عامر. حديث أني كتقف عبد الله توتو الزبير ابن العوام فتك قصة أحد نكواوك حنظلة ابن أبي عامر قال نسيما فقال رسول الله أليسيما امتنع الله صلى الله عليه وسلم بعد كواوك حنظلة إن صاحبكم تغسله الملائكة حقيقة صاحب ونهو حقيقة يمنزين تغسله الملائكة أنا أوش وأنا ملائكة كتك في تجاه أحدي نتمنى أن بها وكوش وليكفى وليواوى أحدي لكن حنظل أم أوشوى نملائكة تكونه كمشو فقالت أتم فاسألوا صاحبته بس مولزين مكواكي صاحبته وصاحبته وبنيه نمكواكي نمتتواكي تكونك واكمبيا كوي صاحب وانا نمكي عميت صاحب وكوى تصاحبك أنا صحبيانا ناويوي ندموينجي يكون ناويوي كلا لا مللناي وكلا وكناي pembeni فاسالوا صاحبته ابو مولزني مكوي يعني kwa nini huyu ameoshwa na malaika muulizeni mke wake amefanya nini huko فقالت اتسمى امكه وحنظله رضي الله عنها خرج وهو جنب alitoka akiwa ana janaba لما سمع الهائعه aliposikia sauti ya mfadhaiko sauti ya wito ukunga na sauti kama hizo za kuashiria kitu fulani yeye alitoka ndio kuna kuangalia kuna nini sauti ya an-najda na hivi ndivyo walivyokuwa masahaba al-kiram walikuwa wanatoka kwa sababu ya dini hawajali kwamba bwana harusi ni kadha. فقال رسول الله صلى الله عليه وسلم يلقطوك مجيب هايا كتوك كمكواك حنظلة وما لتوك كوان جناب رضي الله عنه كم بلي خيري. فقال رسول الله صلى الله عليه وسلم أقسيم امتنع الله صلى الله عليه وسلم لذلك غسلته الملائكة واجل يهيلو ليمان ملائكة ومموشة ملائكة ومموشة كموندوشة جناب حنظلة حوا كموشة كموشة كواجل يا ميت كما كافة موشة ألي يكفى جهاد هاوش سيستو مشانقا هايا قوى روغو أبو دي روغو وهو مسمى كفى شهيد لكن ومموشة ومسمى كفى شهيد لكن وممتيا كوني ساندا كلنا كتك تناقضات ذا الخوارج عدانا الله وإياهم. أخرجه ابن حبان في صحيحه والحاكم والبيهقي بإسناد جيد كما قال النووي في موضع من المجموع كما لوسم النووي قد كسهم يا مجموع شرح المهذب كسهم قنبا إسناد لكن جيد. ثم نسي ذلك فقال بعد كشهيلو لكي سمك وما إسنادياك نجيد أكالثها النووي فقال بعد أكسم بعد يمجلد واتان وقراس وميانبيل السنتات وذكرنا أنه حديث ضعيف هو ما سمى إسناد جيد يقول ينبيل أكسم أنت مشتاج وكما هي حديث ضعيف أكسم الإمام الألباني فجل من لا ينسى أمتكوك يليان بايها سهاو أنا كسم جنب ولا فحوا فقلي سهاو بس أمتكوك الله أم بيها سهاو سهاو ليفو نتبيا يا ونوى آدم كسهاو متومي صلى الله عليه وسلم كسهاو رسول عليه الصلاة والسلام إنما أنا بشر مثلكم أنسى كما تنسون فإذا نسيت فذكروني ثم نسيت صلى الله عليه وسلم ممي نمت كما نيني نسهاو كما منفو سهاو نكسهاو نكمبشيني. وقال الحاكم صحيح على شرط مسلم وأقره الذهبي. نعم. الخامس حديث يتانو عن عبد الله بن عباس قال
imepokelewa kutoka kwa Abdullah ibn Abbas amesema radiyallahu anhuma usiba Hamza ibn Abdul Muttalib wa Hanbala ibn Rahib aliuawa Hamza mtoto wa Abdul Muttalib aliuawa kadhalika Hanbala mtoto wa Rahib وهما جنب وولهاو وكوا ونجنابا رضي الله عنهما فقال رسول الله صلى الله عليه وسلم قسم امتن الله صلى الله عليه وسلم رأيت الملائكة تغسلهما نموهون ملائكة وكوا أوشا وولهاو حنظل كأوشا حمزة مأوشا نملائكة الرحمن رواه الطبراني في الكبير أميتاج الإمام الطبراني كتك المعجم الكبير وإسناده حسن سندي لكن حسن كما قال الهيثمي في المجمع مجمع الزوائد كما لبسيما الإمام الهيثمي ورواه الحاكم نعم يبكي الإمام الحاكم دون ذكر حنظلة قسنا كمتج حنظلة إيه كمتج حمزة وقال ناقسم صحيح الإسناد إسندي لكن صحيح وتعقبه الذهبي نعم كم فني تعقب الإمام الذهبي كم بينغا كتكهيل وكم يكساوى فأصابه أقفتي ذهبي كتككم فنيتعقب أناني الحاكم لكن له شاهد مرسل قوي لكن فموجنا يوتها وهي حديث إن شاهد أن بين حديث مرسل مرسل أن بين نقوف أخرجه ابن سعد أميتاج ابن سعد كتكك على الحسن البصري مرفوعا مثله مرفوع فنواك قلت لمسيما وسنده صحيح سندياك لسهيه رجاله كلهم ثقات وبكزواك وتنم ثقة وفيه رد على الحافظ دنياك كنا ردك على الحافظ ابن حجر العسقلاني لا الألباني أنا ضد ابن حجر العسقلاني فإنه وصف حديث ابن عباس بالغرابة ونيي الحافظ ابن حجر أميسفي حديث ابن عباس وأغرابة وما إن غرابة وما أنا حديث غريب حديث غريب نيلي أن بيقوم بأنا بككنا يوم تموجة ما تفرد به راو أمي بككنا يوم بكزي موجة يأيزا يكا أعيزا كواه يوم بكزي ثقة كبككنا يوم بكيك أو أعيزا أكواني ضعيف يوم بكزي موجة نا كل موجة يكوانا حكم ياكي ni gharibun imepokelewa na mtu mmoja thika mfano hadithi innamal a'malu binniyat kaipokea kutoka kwa mtume Umar ibn al-Khattab radhiyallahu ta'ala an narawi kutoka kwa Umar ni mmoja katika maama tabi'in ni hadithu na gharib lakini sio kila gharib dhaif kwa hii ameisifia kwa gharaba kama hadithu na gharib lianahu dhukira fihi hamza ma annahu qala fi sanadihi innahu la ba's bihi pamoja ya kwamba alivyozungumza katika isnadi akasema haina ubaya kama hakahu shaukani anhu kama alivyolisimulia ash-shaukani kutoka kwake fa dhahir kwa hiyo kile ambacho kinadhihiri anna al-hafiz rahimahullah kama hafiz ibn hajar allah amraham lam yaqif ala hadha shahid shahidi hii ambayo tumeitaja sisi hakuisimamia hakuiona angeiona bila shaka asingesema yale wa alam jua anna wajha dalalati al-hadith ala adam mashru'iyyati غسل الشهيد الجنب جو يا كوانبا دلالة الحديث هوجا إليوبو كتا حديث جو يا كتو كوان شريعة كموشا شهيد من جنابة هو ما ذكره الشافعية نليل أمبالو وملتاج مشافعي وغيرهم نوسيق وواو أنه لو كان واجبا لو كوانبا إنجلكوان واجبو kumuosha shahidi aljunub ingekuwa ni wajibu lama sakata bi ghasli almalaika bas ule wajibu usingelianguka kwa kuoshwa na malaika usingelianguka ya malaika ni ya malaika na sisi watu ni ya sisi watu kwa hiyo ingekuwa ni wajibu bas ule wajibu ungeendelea kupatikana kwake muda wa kuwa kuoshwa kuoshwa na malaika huku hakuangushe ule uwajibu hakuangushe ule uwajibu wala amara nabii sallallahu alayhi wasallam bighasli na ingekuwa ni wajibu basi pia mtume angeamrisha watu wamuoshe mayit aliyekufa shahidi
لأن المقصود منه تعبد الآدمي به وسباب كليش قصديوة وهو يميت تعبد الآدمي به نمنا دام كوينجيا إباداني كفتيا يي سيو ملائكة sisi tunaingia ibadani kwa kumuandaa maiti, kwa kumuosha, kwa kumvika sanda, kwa kumsalia na kumzika. Mambo manne ni wajibu kutu sisi kumfanyia maiti. Na hayo yetu ni mambo ya kiibada. Hayo kwetu ni mambo ya kiibada. Kwa lau ingekuwa ni wajibu kumuosha maiti, shahidi, shahidi al-ma'raka, aliyekuwa na janaba, basi wajibu huo usingelianguka kwetu eti Hamdala alioshwa na malaika, Hamza alioshwa na malaika. Ule wajibu kwetu ungebakia pale pale. Na mtume angeliamrisha lau ingelikuwa ni wajibu. Rejea kwenye majmua Sharaf al-Muhadhab na Nailul Awtar ya Imam Shawkani rahimahullahu ta'ala.